توکا مانگیشگی کہ گندے تو زانے کہ چاگرد اے درگتا جیڑگا نئیں، چاگرد اے درگتا سرپد بوگا نئیں۔ مارا دگری حیال و لیکہ سرا کندگا چی بہتر ہمشیں کہ مارا اے سرپد بوگ لوٹی کہ ما آئی حیال و لیکہ اشکو یا آئی حیال و لیکہ گو مارا تپاک نئیں۔ ما گوشاں کہ اے وڑ نئیں، گڑا تئی حیال و لیکہ چی ایں؟ تو وتی حیال و لیکہ دیما آورت کنے۔ آئی حیال و لیکہ آئی ء وتی چپ و چاگرد، وتی کش و کر، وتی بازار، وتی ہند و دمگانی سوب ء دیما آورتا۔ تئی حیال و لیکہ تو وتی چاگرد، وتی وانگ ء سوب ء دیما آورتا۔ دگری ء را منی خیال ء وتکشی یک سوبے ہمے ہوں بوت کن کہ ما دگرانی کلاگ بندگ ء سرا ہمینچو وہد گوازیناں، دگراناں بے عزت کنگ ء سرا ہمینچو وقت گوازیناں و دگرانی گوما نیگیٹو بوگ ء ہمینچو وقت گوازیناں کہ ما بے ہیال باں کہ مئے سوب ء دلپروش بوت کن۔ مئے سوبا شگانی بوت کن، مئے سوبا داغدار بوت کن، مئے سوبا استیں آئی ء دل کپت کن و بوت کن کہ ورنائیں انسانی وائے سرپد بہ بی کہ زمانگ ما پلانی ء دیما ادا ہجالت بوت و منی زندگی ء فائدہ نی۔ بوت کن کہ بازے وتکشی ء سوب تئی کلاگیں، بوت کن بازے وتکشی ء سوب تئی استیں بے عزت کنگے۔ ما یک طالبی آں، منی زند ء تہا منی واستہ ہچ نے، ما لوٹاں خودکشی کناں۔ چیا؟ پرچا تو لوٹے وتی زند ء لمیٹڈ کنے؟ آیا تو وتی زند ء تہا سجیں اسٹریٹجی اختیار کتگاں؟ آیا تو وتی زند ء بابت ء کم و باز سوچ و فکر کتا؟ آیا تو انتظار کتا دگہ آپشنی ء واستہ؟ انچو مایوس و انچو نیگیٹو مبے۔ تئی ہیالاں تئی زند تئی واستہ ہچ مانا نداری، بلے برو وتی آ مردماں جست کن کہ آیانی واستہ گیشتر مانا داری۔ تئی زند تئی قوم ء واستہ باز مانا داری۔ تئی زند تئی نزیکیں مردمانی واستہ سک باز مانا داری۔ منی ہیالاں تو وتی زندگی ء باز تیز روگا ئے۔ چیزے کہ تئی زند ء مطابق نہ بی، گڑا تو مایوس بئے، ڈس اپوائنٹ بئے۔ گڑا کمو آرام ء سرا وتی زند ء گوازین، وتی رشتہانی توکا، وتی کاروبار ء توکا، وتی وانگ ء توکا، وتی زند ء تہا تیز مہ بئے۔ کلوا واشربوا ولا تسرفوا۔ اعتدال کنگ سک وتی زند ء تہا، نہ گیشی ء امید بدار، نہ کمی بکن۔ اللہ سبحانہ و تعالی ء اے زمین باز وسیع، باز مزنیں، وتی کرا دگہ آپشن ایر بکن۔ ہار بدے، بلے ہچبر ہار مہ من۔